السلام عليكم اعزائي التلاميذ ثالثه اعدادي. كما وعدناكم اليوم غادي نحاولوا غنصحوا امتحان الجهوي الموحد لماده اللغه الفرنسيه بعدما صححنا امتحان الجهوي لماده الرياضيات دوره يونيو 2018 الجهه الشرقيه. اول حاجه كننصحكم بها انه لو تكست اللي عندنا لو تكست خاصكم تقراوه مزيان وتقراوه وتسمعنوا فيه وتحاولوا تفهموا لي مو قبل ما تدوزوا لي كيستيون. تقراو دو فوا حتى تفهموه مزيان ومن بعد تمشيو تبداو تشوفوا الاسئله ديالكم. La première question lecture, d'où ce texte est-il tiré؟ يعني بغاو المصدر ديال النص. منين جبنا هذا النص؟ ضروري غيكون جبناه من كتاب ولا من جريده ولا من شي حاجه. لا سورس دو تكست دائما تلقاوها لتحت في السطر الاخير، غتلقاو راه كاتبين تما دابخي الفونس دو لامارتين لو تايور دو بيير دو سان بوين. دونك غادي نكتبوا ce texte est tiré de Ce texte est tiré de Le tailleur de pierre de Saint-Point. L'auteur يعني الكاتب l'auteur غتلقاو دائما حدا داك لو مو d'après اللي كاين لتحت. L'auteur est Alphonse de Lamartine. Deuxième question. Ce texte est narratif, informatif ou explicatif. ناراتيف تنقصدوا بها يعني كاينه واحد لا ناراسيون، كاين واحد الحكي، السرد او الحكي. انفورماتيف يعني واحد التكست كيعطيني شي معلومات على شي حاجه ولا غالبا تيكون نص علمي. اكسبليكاتيف فاش يكون فيه تفسير اي حاجه كيشرحوها تيفسروها بزاف. دونك شنو غادي نكتبوا؟ لو تكست est un texte narratif car on a un narrateur qui nous raconte une histoire vécue. يعني كاين واحد الراوي اللي كيحكي لنا واحد القصه حقيقيه وقعت لهم. دونك سي ان تكست ناراتيف. Troisième question, quels sont les personnages du texte؟ يعني الشخصيات اللي مشاركه هنا في القصه عندنا. on a les personnages du texte sont le narrateur, le père du narrateur يعني الأب ديالو. Gratien c'est le frère du narrateur هو الأخ الأكبر ديالو. la mère du narrateur والأم ديالو. هادو هما لي بيرسوناج اللي كاينين معنا اللي حاضرين في النص. La quatrième question, répondez par vrai ou faux. A. Le narrateur est le frère de Gratien. Oui, c'est vrai. C'est vrai que le narrateur est le frère de Gratien. B. Gratien est plus âgé que le narrateur. C'est vrai. إلا طلبوا منكم تجستيفيو يعني قالوا en justifiant ta réponse خاصكم ضروري ترجعوا للنص وتهزوا لا فراز pour justifier votre réponse. بحال راه كاين بي إلا بغينا ندير لا justification راه السطر الاول le narrateur تيقول mon frère qui était plus âgé d'un an que moi يعني خوه كبير منه بعام. يلا سي la mère du narrateur est morte l'hiver d'après. C'est faux car on a dans le texte le père du narrateur qui est mort l'hiver d'après. ماشي الأم ديالو مي الأب ديالو. D. Le père a averti Gratien contre un danger يعني حذره با حذرو من واحد الخطر. Oui, c'est vrai. La cinquième question, Gratien n'a pas obéi à son père. يعني Gratien داك الوليد الصغير يعني ما داهش في الهضره اللي قالها له باه، يعني بمعنى اخر ما طاعش باه، ما نصاعش الاوامر اللي قال له باه. Relevez dans le texte
une phrase qui le montre. يعني يستخرجوا من النص واحد لا phrase اللي كتبين هذيك الجملة. La phrase هي la phrase qui le montre هاي كنا في الباراغراف الثاني. Mais le pauvre enfant voulut voir comment cette poussière noire explosait. يعني واخا با قال له ما تقيش هذيك لا بوسيير ولكن هو بغى كانت عنده واحد لا كيوريوزيتي واحد الفضول بغى يعرف هذيك لا بوسيير نوار كيفاش كتنفجر كيفاش غادي تنفجر شنو غادي يوقع لها. يمكن لكم ديروا حتى الجمله اللي موراها ils ont pris un peu pendant que mon père ne faisait plus attention à lui. يعني خدا واحد شويه من كان باه ما منتبهش معاه. il jeta la poudre sur le feu. هاد الجمل كلهم ممكن ديروهم كلهم صحاح. B que lui est-il donc arrivé. يعني شنو وقع له منين شعلت النار وانفجرت لا بوسيير شنو وقع لهداك الدري الصغير. alors Gratien devint aveugle يعني ولا عمى ما بقاش كيشوف عمى هي aveugle ما بقاش كيشوف داك الدري الصغير. Sixièmement, dites en une ou deux phrases ce que vous avez éprouvé comme sentiment à la lecture de texte. يعني قالوا لنا شنو هو الإحساس اللي حسيتي به وانت كتقرا هذا لو تكست. غدير اون فراز ولا دو فراز ماشي بزاف. يلا نقدروا نكتبوا هاد لا فراز. En lisant le texte, j'ai senti de la pitié. La pitié يعني الشفقة. La pitié envers ce pauvre petit enfant qui n'a pas obéi à son père et le malheur qui leur arrive tous après cet accident. يعني حسيت بحسينا بالشفقة تجاه هذاك الولد الصغير وداك الحادث المؤلم اللي وقع لهم كاملين بسبب داك الحادثة ديال l'explosion. Deuxièmement, la langue. La septième question dans la langue. Relevez une comparaison dans le premier paragraphe. يعني نعطي واحد الجملة في الفقرة الأولى ديال النص اللي كتعبر على لا كومباريزون يعني على المقارنة. هي mon frère qui était plus âgé d'un an que moi. Le comparatif utilisé c'est plus que باش نذكركم بلي كومباراتيف اللي كنستعملوا plus que moins que aussi que هما لي كومباراتيف اللي ممكن نستعملوهم ولا كوم tel que. المهم هادو كاملين نقدروا نستعملوهم في لا كومباريزون حتى كوم كنستعملوها شي مرات في لا كومباريزون. ثلاثة. La huitième question. Le pauvre عطاكم واحد الجملة. Le pauvre avait allumé un petit feu pour chauffer ses petites mains. Réécrivez. يعني تعاودوا تكتبوا الجملة. Réécrivez cette phrase en exprimant le but d'une autre manière. يعني تعاودوا تعبروا على لو but نيت. تما لو موين اوتيليزي في الجمله اللي عطاوكم لو موين اوتيليزي هو بور. حنا غادي نبدلوا غير داك لو موين يعني قال لك عاود عبر على الجمله يعني تعبر لي على لو بوت الهدف ولكن بطريقه مغايره غنبدلوا غير داك لو موين اوتيليزي بور رديناها افير دو صافي. La neuvième question. Mon père était tellement triste qu'il mourut l'hiver d'après. L'expression soulignée établit un rapport de cause, de conséquence ou de condition. هذيك الجملة قال لك شنو علم كتعبر هذيك الجملة واش كتعبر على واحد التعبير فيه لا كوز سبب أو فيه لا كونسيكونس ولا جملة شرطية فيها لا كونديسيون. Donc غادي نكتبو l'expression soulignée اللي هي tellement ou que exprime un rapport de conséquence. tellement que عقلوا عليها بزاف كتعبر على واحد لو rapport de conséquence ديال النتيجة يعني النتيجة ديال لا تريستيس ولا الحزن ديال باه انه مات في العام في المشتل اللي من مور الحادث. B réécrivez cette phrase en exprimant le même rapport يعني غنعاودو نكتبوا الجملة ولكن نعبروا عليها بطريقة أخرى. donc غنكتبوا mon père était si triste qu'il mourut l'hiver d'après يعني tellement بدلناها بسي que.
La deuxième question, relevez dans le texte deux mots en relation avec le feu. يعني غنجبدو واحد جوج كلمات من النص اللي عندهم علاقة مع le feu والنار. غنجبدو جوج كلمات اللي عندها علاقة معاها. Donc, deux mots en relation avec le feu, c'est allumer, يعني يشعل كيشعل شي حاجة، و flamme. Les flammes هما داك اللهيب ولا الشرارات نتاع النار ملي تكون طالعة. يعني هادو عندهم علاقة مع النار. Question numéro 11. Mettez le verbe entre parenthèses au temps et au mode qui convient. Donc, الجملة عندنا si Gratien faisait attention. Il ne, comme le verbe devenir. بقاو تنتبهوا بزاف لذاك لو فيرب اللي في الجملة الأولى اللي قريب لسي. لو فيرب اللي قريب لسي هو faisait. faisait. Il est conjugué à l'imparfait. Et il a si le verbe conjugué à l'imparfait, donc le deuxième verbe في الجملة الثانية خصو ضروري يدير في le conditionnel présent. Il a كان في le présent, le verbe l'hdassi au présent. Le deuxième verbe كان يدير في le futur. Ou il a كان le premier verbe le plus que parfait. Le deuxième verbe كان يدير في le conditionnel passé. وإلا كان شي حد فيكم عنده مشكلة مازال في la conjugaison وفي لي طون لي مود ما كيفهمهمش مزيان يدير لنا واحد التعليق وانا مستعده نشرح لكم مزيان لا كونجيغيزون كيفاش ديروا كونجيغي في لو بلوس كو بارفي في لو كونديسيونيل بريزون اي لو كونديسيونيل باسي ان شاء الله في فيديو مقبل ان شاء الله. المهم عندنا هنايا حدا سي كاين لو فيرب ا لامبارفي دونك devenir ضروري تكونجيغيوها في لو كونديسيونيل بريزون وغنكتبوا بحال هكايا si Gratien faisait attention il ne deviendrait pas aveugle. De devenir la conjugaison le conditionnel présent. Le conditionnel présent. Donc, à dire deviendrait. Alors, le sujet de la production écrite. Un jour, comme Gratien, tu n'as pas écouté les conseils de tes parents. Tu n'as eu alors de gros problèmes. يعني قال لك واحد النهار ما سمعتيش النصائح ديال الوالدين ديالك والنتيجه ديال داك الشيء انك وقعوا لك مشاكل وقعوا لك بزاف ديال المشاكل. Raconte ce qui t'est arrivé et décris les sentiments que tu as éprouvés. يعني قال لك تحكي شنو وقع لك ومن الاخير تعاود لي سونتيمون ديالك. الوغ انا حاولت ندير لكم هذا الموضوع بسيط وحاولت ندير فيه مقدمه وعرض وخاتمه في الاخر نديروا لي سونتيمون. Comme nous sommes des paysans, nous habitions dans une ferme des animaux domestiques. Paysans يعني فلاح. Mon père avait l'habitude de sortir ses vaches chaque matin et de laisser le grand taureau noir et robuste يعني كبير وقاصح وواعر à la grange. La grange هي الحظيرة فين تيكونوا الحيوانات. Un jour, parce que mon père tomba malade يعني كان الوالد ديالي مريض, il me demanda de faire le remplacer au travail. يعني طلب مني باش انا ندير الخدمة ديالو. Mais il me conseilla vivement de ne pas sortir le taureau de peur que je ne puisse le maîtriser. يعني انه قال لي نصحني بانني ما نقيسش هذاك لو طورو وما نخرجوش يمكن ما نقدرش نتحكم فيه. وحاولوا دائما في ليكسبريسيون كريت انكم تستعملوا هذوك لي رابور دو كوز اي دو كونسيكونس اي دو بوت. حاولوا تدخلوهم في شحال ما استعملتوهم في ليكسبريسيون كريت غادي تكون عندكم نقطه مزيانه ان شاء الله. alors comme je suis têtu يعني راسي قاصح ما كنسمعش الهضره. Comme je suis têtu depuis toujours كما دائما je voulais lui montrer que je suis capable يعني بغيت نبين له بانني راني capable قادر عليه. Aussitôt je le déchaînais يعني حليت له السلسله je déchaînais le taureau. Il me donna un coup de corne au ventre يعني ضربني بالقرون ديالو الكرشي.
il était tellement fort au point. هنا استعملت لكم لا كونسيكونس هي باش تلاحظوها، قبيله استعملت لو بوت. il est tellement fort au point qu'il me mettrait à terre évanoui. يعني كانت الضربه ديالو قويه حتى صافي طحت ولي سخفت مشيت يعني غبت. heureusement يعني لحسن الحظ ma mère vit toute la scène de loin. Elle m'amena à l'hôpital. Là, en me réveillant, je me suis rendu compte qu'il faut toujours écouter les conseils de ses parents. وهنايا كنظن بانه موضوع كان مزيان اللي بغى يستعملو كموضوع يبقى يخدم به. والسلام عليكم ورحمه الله. واللي عنده شي تعليق واللي ما فهمش شي حاجه في النص، يقدر يعلق عليها، وحنا هنا غير باش نعاونوكم، وكنتمنى لكم حظ وفير ان شاء الله. وما تنساوش تشتركوا معنا في القناه، وان شاء الله كنوعدكم اننا غادي نحاولوا نديروا تصحيح لمواد اخرى، حتى المواد ديال الاجتماعيات وديال التربيه الاسلاميه العربيه والرياضيات. والفيديو الجاي ان شاء الله غيكون فيه تصحيح